waxaan dhageystay 12 qof saaka oo madax ah oo muqaawamada ka madax ah hortaga ka madax diinmada iyo waxaan dhageystay 20 nin oo yahuuda oo madaxdi Netanyahu ugu weynahay ilaa madaxdi ciidanka ilaa mucaaradkii 12 haddana mar kale waan qaybiyay waxaan u qaybiyay inay ahaayeen askar rag ciidana iyo rag siyaasiyana iyo rag muxaliliina waxaan analysis ka saaray iyo rag siyaasiyana badan siyaasadeed dhowa qooga 12 kaanin waxaa kasoo baxayay shan arrimood oo ku tusaya hadafka dagaalka hadalka iskama dhegeysto mugta hadafka dagaalku muxuu yahay number one difaac al-difaaci al-aqsa لأن waxa uu tahay todobaadii cisho ugu dambeysay maxaa dhacay todobaadii cisho ugu dambeysay waxa dhacay arin aan caadi ahayn ayaa ka dhacday ee miskiidka al-aqsa number 1 wuxuu ahaa waxa dhacday ee ciidul urush waxa dhacday jirtay oo ay dabaaldegayeen dadka yahuuda ee xaq jirka ah hay ku dabaaldegayeen miskiidka dhexdiisa markii ay dabaaldegayeen muslimiintii miskiidka la waa laga cilmiyay wala leenay waxaa yahuuda israa'iil ka dhacday inay muslimiintii adduunka dhan masjid aqsa faraaq qaadeen ma la socdaa israa'iil dayn faraaq bal iskii looba khalas waxaan kala socdo waxaan arintaas waa muhiim arintaas waxay keentay inay ragganay yiraahdaan war haddii saa u sii socoto masjidka wala qaadan sida loo qaatay masaajidkii ibraahim al-khaliil alayhi salaam kan wala qaadan marka maxaa sameyna waa inaan sameyna darbatu laha ma badaha marka dagaalka hadafkiisu muxuu ahaa difaac al-difaaci muqdisaadka ugu horeeyo masjid al-aqsa saabi sheegeen xamaas iyo kuwa kale soo labo waa ka dhacaysa 12 ninba ay hadleba taasaa ku jirta arinta labaad waa maxay arinta waxaan dad baa jira xidhan oo lagu iloobo xabsiyada oo falastiiniyana waa kuma kulli xukun toban ka badan قال روحي حكمي مؤبدات مرة مؤبدات مر قولة ما مؤبد حبسي أبدية ما حبسي أبدية البضان مر كأيد نتان ميتكو أنت العاصو إيو حنان دونا شن بقول أصلا ميتكو محبوس يعني محبوس أنا يا دت كاسي ويل يقول لما أركيو مصباح يا كونا واحد حيان حماس نور قف بحيان إليه نكون بدلنا ولا تجي سوي وحتى ياكل لقر إن صوب يريو دت بضان ولا صوب تو ولا بجلا رالا يكون رالا سيلو صوب يصير dagaal ka dhigay ma aha dagaal cabas kale sagalayo ma waa kala labaadina waa taas weyn saddex waxa ka dhixay oo dagaalka ay ahmad hadafka dagaalka muxuu ahaa arinta saddexaad maxay tahay arinta saddexaad waxa weeyaan in la soo celiyo miisaanul quwa inay israa'iil tiraahdo war meesha xoog baa fadhiya ya hadii tahay diktoono waxa la atawaazunu fi ruub argagaxa yalla miisaan loo sameeyo la baalasan kara waxa aroonaysa haddaad dirbaa hadii isna ku faari hamaash waa okay miisaan kale soo celaan way ku jirtay hayay fiye sanamaan afar waxaa ku jiray in la soo noolayo fikraddii ahayd fikradda dowlad inay dowlad falastiin dhalato dowlad falastiin dhalato waxay soo martay maraaxil maraaxishu ku dhisay heshiiskii dhex maray carafaad iyo israa'iil oo ahaa in falastiin la siiyo dhulka nimanka la dhaado difada iyo gaza in la siiyo imi waxa noqotay mina taariikh wala iska ilo khalas laga ma hadlo waxa laga hadlaa say u noolaanaysiin imi dadka wuxuu yiri suuudigu wuxuu soo saaray wasaaradda arrimaha dibadda ee suuudigu bayaankiisa ka soo saartay waxay tiri dagaalka labada dalfa joojiyaan dadka mujtamaacna loo naxariiso si loo wada noolaan karo si loo xurumo jirto xuquuq falasi wala ilo marka waxa soo noolaanaysa ad-dawlatu fi falastiin sadaxad yaa arinta afraad waxa weeye sharciyadda falastiin ayaa u hadlaya adduunku wuxuu ixtiraamaa ninkii xoog leh ninkan xoog leh qofna ma ixtiraamo
أما لا أدري فكيد كرينا لو تدو ذا لو الأولين هاي. بتشرت وحلا قال لي هاي عباس بقى له اللي حيلي حماس أنك أه تذكر مثلا فلسطين رجعه بكسيدا وحامر كه إما ليس صاحب البندقية أولى من صاحب الفندق. نيك بندق سيتا كخير بدن نيك فندق فريار فلسطين وحام مثلا نيك هو بكوسيتا آه ونيك على الله عرضنا كون طاوي قلنا واستراتيجية تطوير كب طويلة الأمد كان هذا عشان هذا يقدم بحساء وما حي إلا إلا ربا وحال ربا إن أي دماته وقت جي الأورنجري شرعية قرعة فلسطين متشة و O L P منظمة التحرير P L O منظمة التحرير الفلسطينية بدها مارسة مركز دجال كان واحد لوسمي وعيان ودجال استراتيجية وأولى لكن أهداف دون حقيقة جنية أهداف تدون أي كمية هاي إنا وحي الله عشان تاع أي هديته دي بصور نقول وحنا اللي دي دجال كبير ويسيبة شن تي ولا أركيا لأنه وحال الشيء إن وامرك يقول رسالة الله بقول إلا الله بقول يقطع قف ويهود اللي دلو لكن ترى ده صح ما يدافع حماس إحنا ترى ده هنتع هردنا أمريكا شو كعبي أوغندا ولا واللي ميسوكين أنت وياك بدن طاي كريه أنا ولا جيت بيدانا ها ده تكل الله حري حري يلا سوقاتنا وترب هذا وحكم إذا هو جميل أيضا وحكم إذا سياسيين وحكم إذا ده استراتيجينا تضع علوس على سوقات أمريكا تحسنا وهو معنى هيد وحيلا شيء إنه شيء صعب. أرنت كليته وحويان. مركي ساكي قزالة جراعي تل أفيف على جراعي. بقول يقطب يدفع جراعي. واليوم ما أكوي وراء. إيه ما لا أكون عايم معه. جل جل بدعية. متى كليته؟ وحاجة تاجي. شقدي أردن. ساكا صدح بليون. وشكل. يقول قالها إسرائيل خسارة. صدح بليون وشكل. طلعت إسرائيل وين؟ يو ما نقول هذا يو خسارة. لما الشيء جاي هوبكي ذلك واحد وردك على خسارة نقالة قيم دون. استاج. نوضنا كورة باستاجي. تذكر ورنا هوبي قالين. ها. ديارة إيمان ديارة بحاجة مركب رقاهم يو عمر رقاهم. كل الحياة تقاليد والله بعد والله عليه. بانك والله عليه. كل الحياة توقفت. ليش لو استاجت؟ وقرت زما. مركب وحاس ورنا ما قال آخر يوم. حد قرن سه ذكرك هدف كيس سمعوا يعني ذكر محوك ولا ما لعب سويدي سما ذكر ذكر كاني ودمندونا وحنا كودمندونا حلوا يقانو وذا شيء كيس أنهين توس وذا شيء كيس أن توس كهين وح قلي دونا إسرائيل حماس هاي هو قلي دونا وح سود أرد دون تقول الله يقانا قطر يقول ده مصر لا يروح قطر وحماس كسعتها هي مصر وكسعتها إسرائيل وعجيب ما عرفت يقال راعي لما دي ومركز اللي بدها سي هل كدامان أوفر دي لباحي لباحي دو برقي وليه يلا سوكر حال الله بدن وركو غري كيرا وحا اي دوني سا حماس قطر ما سوكا ديسا وحا اي دوني سو إسرائيلنا مصر ما سوكا ديسا يكا سوى دشريا كدي من نيكا وين بلوك هنا نيكا عدنا باقل كعدنا وحو كترين دونا dagaalku marka uu dhamaanayo Hamas ma ku qanaysaa marka ayadu Hamas oo qasay shuruudaha shuruudaha qadara soo qaysa kana shuruudiisa waxa soo qaysatan marka waxa dhaadaa heshiiska wuxuu yimaada laba shay buu ku yimaada marka shuruuda ay ka imato laba shay dagaalkii uu qol ku waakatay qol jabtay ama labadii oo tanaasulay marka dagaalkani haduu bari noqday marka laga hadlayaa haday Israa'il salaada badda bari ba dhulkan ka galana meesha وجيري اسكو دياري هو بفقدان وروسو دراري كما هو بعد من دون يودا ويقول سنه لك بعد بابا هذا بطل كالانا كورنو هو جيس كالانا ذات بابا مرشي بعد منها لكن هو كوكو ويلا اخر ويلا هو بحياة هذي عرك لك سوغل روح لك بس لكن مش شرط هو مركب بري نقطه اسرائيل الديار ما بري نقشه مدة كالانا نستا او حوير إسرائيل ماها إسرائيل تي سديت تنكية سياشن كي يلا بديكم إسرائيل تلا بدكون يلا بي يلا باتن يلا باتن وإسرائيل جبتها يوين وحائمك الله يقانا إسرائيل وحال قرواتك أنا القوة المترهلة يا القوة المترهلة قوة الجبودي يا الله يقانا إسرائيل بك الله يعلمك الدنكور دمرك الله القوة المترهلة لماذا
لأنه إسرائيل لا بشي ستعشي بديليسة كو واحد ديلي يوحو يان دادك ماشا جوغاي ودرني يدودو ماها عميق ودرني مرهم ولا عرفت الله بادي ديلي سواب حي وحا سواب حي ميدك فوق وعلماني هي ميدك فوق ووداد الله بادي بادي دور دوات عقلي فهمي إن إسرائيل أين كأت كان العرب وإن ليش سايت هاي الله قاعد كذا حق السياسة ده عقلي قاعد سوحر كيا إن إسرائيل دومي سوى دومينية وذات كوارن إيوه علماني كوارن بدومينية أريد أصدق هذا وما حي أريد أصدق هذا حي إن إسرائيل وحاجة ذاتها مشكلة ده اللي عندها مشكلة انتهاء الدول دول دول ملك كل ما ذا بأجله دول ده إسرائيل أود وحي لهذا الرئيس لعباش نيكلير بواري كوي هشيز كلجلي عبسوني او هايستي اني ادوك مخابرات لو حرستها ما انت وحي لين واحد كسو بيست اسرائيل مسوانيو امارات كي سعودي وحي كي بيسي علبتو كو دبيسي حدا جيبوتي انا كمان جيبسي تكنولوجي كو دمبي تلك الاول دغيستو قزو كسعو هاي تلك الاول هي ولذلك مرحلتنا وحا دمادي سي قصص سامين كو يلا الجيش وي دغيسي كري واي مي دغيستي امك الاسلحه اللي تقال بانغلينا ساعدا غلا سوج جبيه maxay maqliwaye sidoo maqlaya marka kan imaaraadka waxa soo ibsaday amba kan jibuuti soo ibsaday amba ka suuday ibsaday muq muq dhigaysan masaaqiinta islaamaha iyo odayaasha sheegaysanaya caaw maasku tagnaa loo dhigaysay wax badan ba marka la qayb waxa badan ku dhaafaya marka dadka tiknoolojiga ay qaan ku dhaafayaan waliga bay dhigaysaa wax kala sameeyaan waan dhaafay gana joogtid marka aljeeshu ladi la yuqharu dhamaaday ciidanka adduunka anaga aad kaaneen uu dhamaaday iyo al-amnu al-khatir amniga weyn ee dhigaysta xataa naqaska خلاه والله ما قلقه وهذا ما تي إيه وراء كل شيء وأدوك رعا إسرائيل كتب بيسا أهم والله كش كان هديت أروح لو أبي عبل لي شاكي نقد دت كي شيء بكيباله أنك وحان أدوك أمسين وحوا وح كلام وعيدا كيرا هنا كنا ردات كذا يهودي سأقول محل من أمريكا وعم كوزها إن عيدا كواي عيدا كي دت ما كبح سنة حتى تشيء يهودي أقولي عيدا كمرك على لويرا وحان سوج وين بقولك بقطن ما يمنع أنت كبح سنة ساتر لين انت امرك قادنا تلهي يا رد قادو صور ما انا ما تقال اي شباب ضميرك وي مسيره وحباش بدي له بقى اكبح بقى ان شاء الله قلت انت انا او طمنتي قيبتك وقت دغال كان فلسطين يدين عاديه بريق ده مرك لا ايغو سوماليدا مثلا عرقتيدا سوماليدا اي كو ادم فلسطين بشارو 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 هذه سفر لو قل جري برشد القرآن حتى وحاد كو برانيسا قرآن إيو علوم تشريع هذا هذيك أوجو القرية إيو كوب تعد شقو دوسيجا أونلاين كا إيو برشد القرآن كريم كا إيو شريعة الإسلام كا دروس تأو سيدا تحانها أوديو وحكم إذا برشد القرآن كريم كا إيو هجادة علوم تشريع هذا إسلام كا تربية أولاد إيو لغة عربية هذا باس خورست واي سعطا هلا نهرو قاد وحفا فاهينا كلا حريد نبراد شاشة دكاقة مبطا هموغاني دوكسيكا أبلانك برشاد القرآن كريمكا يعلم تشريعات إيدار الهجرة.